بسم الله الرحمٰن الرحيم سر آسا داستان چوٿون کران وجهه م وات ڍول هماري ڳالهڙي مڇڻ رتي رات ڪا اورڻ ۾ اوڻي ٿئي. عاشق ٿو چئي پنهنجي محبوب کي ته کران وجهه م وات ڍول هماري ڳالهڙي اي محبوب پنهنجي هيء ڳالهه رقيب جي وات ۾ نه اچڻ کپي. مڇڻ رت جي رات، ائين نه ٿئي جو هيء رات جي پڇاڙي آهي، ڪا اورڻ ۾ اوڻي ٿئي، ڪا اورڻ ۾ حال احوال ڪرڻ ۾ اوڻي ٿئي، گهٽ ٿئي، اڻ پوري ٿئي. سڪ، سڪ آهي سک، سڪ ناهي سٿري، لڪ، لڪوٽيء لڪ ته خبر ٿئي نه کرن کي. سڪ، سڪ آهي سک، سڪ، پيار جيڪو آهي سو سڪ آهي، انتظار سان سک، سڪ ناهي سٿري، سڪ، پيار جيڪو آهي سو ڪو ايترو آسان ڪونهي. لڪ لڪوٽيء لڪ، هيء لڪ لڪوٽي، لڪڻ واري راند، جيڪا ٻار به ڪندا آهن، چئي ٿو ائين ڪري لڪ، پاڻ کي لڪاء، ته خبر ٿئي نه کرن کي، ته رقيبن کي خبر نه پوي. خبر ٿئي کرن کي ته مون کي ڪندا ڪوهه، صورت سپيرن جي ڏٺي ڪونهي ڏوهه، لوري لڳم لوهه، جنهين رت روئاڙيو. خبر ٿئي کرن کي، جي رقيبن کي خبر پئجي وئي ته مون کي ڪندا ڪوهه، مون کي ڇا ڪندا؟ صورت سپيرن جي، ڏٺي ڪو نه ڏوهه، محبوب جي صورت ڏسڻ ڪو ڏوهه ڪونهي. لوري لڳم لوهه، اهو لوهه جو لوري معنيٰ اهو تير جيڪو آهي سو مون کي لڳو آهي، جنهن رت روئاڙيو، جنهن مون کي رت جا ڳوڙها ڳاڙايا آهن. کر جا کڏ کئين، پوڻ ڪارڻ پرينء جي، تنهن ۾ پاڻ پئي غيبتي غار ٿيو. کر جا کڏ ڪئي، رقيب جيڪا کڏ کوٽي، پوڻ ڪارڻ پرينء جي، تنهن انهيء جو خيال هو ته آئون محبوب کي ان ۾ ڪيرائيندس. تنهن ۾ پاڻ پئي، تنهن ۾ پاڻ خود ڪري، غيبتي غار ٿيو، هي گلاخور غرق ٿي ويو. الله کر جيئن، مدي جن جي من ۾، اسان ۽ پرين جون اميدون پسن، تنهان پوء مرن سڙي انهيء سور ۾. الله کر جيئن، الله سائين انهيء رقيبن کي وڏي حياتي ڏي. مدي جن جي من ۾، جن جي دل ۾ برائي آهي. اسان ۽ پرين جون اميدون پسن، اسان جون ۽ محبوبن جون اميدون، آسون، دل جون مرادون اهي ڏسن، تنهن کان پوء مرن سڙي انهيء سور ۾، پوء ئي جيڪو آهي سو انهيء سور ۾ درد ۾ سڙي هوند مري وڃن. الله کر جيئن، جي پاڙي رهن پرينء جي، پنيون مان پسن، اميدون سين سڄڻي. الله کر جيئن، الله سائين اهي رقيب کي حياتي ڏي، جي پاڙي رهن پرينء جي، جيڪي محبوب جي پاڙي ۾ رهن پيا. پنيون مان پسن، اميدون سين سڄڻي. منهنجون محبوبن سان جيڪي اميدون آهن يا مرادون جيڪي آهن سي پوريون ٿينديون ڏسن. کر کاريندو سي ماٺو جن پرينء سين، جوش جلايا جي ماري تن موٽايو. کر کاريندو سي، کر انهن کي ئي رقيب ڦٽائيندو. ماٺو جن پرينء سين، جن جو پيار پنهنجي محبوب سان ماٺو آهي، ٿڌو آهي. جوش جلايا جي، جيڪي عشق جي تابش جن کي گرمائي وڌو آهي. ماري تن موٽايو، انهن ان رقيب کي ماري موٽائي ڇڏيو. کر کي کپر کاء، نانگ مڻيارو نڪري. اڀي جو اوناء، سڻ بڻ سندي سڄڻي. کر کي کپر کاء، نانگ مڻيارو نڪري. چئي ٿو انهي رقيب کي اهو نانگ، کپر نانگ جيڪو مڻ وارو آهي، اهو هوند ڪٿان نڪري اچي هن کي کائي. اڀي جو اوناء، اهو بيٺو ٻڌي، سڻ بڻ سندي سڄڻي. محبوبن سان جيڪا گفتگو پئي ٿئي، اها جيڪا آهي سا اها بيٺو ٻڌي. کر ٿو کرايون ڪرين، هر هر هچارا. پوريئي ڳليون پرين جون، چوڌاري چارا. مرين منهن ڪارا، سڙي انهيء سور ۾. کر ٿو کرايون ڪرين، کر ٿو کرايون ڪرين، اي رقيب، اي گڏهه پايون، بدمعاشيون پيو ڪرين. هر هر هچارا، سدائين مصيبت پيا. پوريئي ڳليون پرين جون، چوڌاري چارا. محبوبن جون گهٽيون ئي جڳهن تي چوڌاري ان جا گس ئي جيڪا جهڙا تو بند ڪري ڇڏيا آهن. مرين منهن ڪارا، سڙي انهيء سور ۾. اي منهن ڪارا هوند سڙي انهيء سور ۾ سڙي مري وڃي. سڄڻ سيون ڪن، لوڪان ليکي ڏنگيون. سندي سپيرين، پر پروڙن ڏاکڙو. سڄڻ سيون ڪن، محبوب سيون ئي ڪنديا آهن. لوڪان ليکي ڏنگيون، ماڻهو سمجهندا آهن ته انهن ۾ انهن کي ڏنگيون تڪليف ده نظر اينديون آهن. سندي سپيرين، پر پروڙن ڏاکڙي. محبوبن جو پر انهن جو دستور ان کي سمجهڻ ڏکيو آهي. نڪو منهن نه مهاڙ، نڪو منهن نه مهاڙ ڪا، نڪو ڊيگهه نه ويل، ايء اهو ئي کيل، ڪور پروڙي ڪينڪي. نه ڪو منهن نه مهاڙ ڪا، نه ڪو ڊيگهه نه ويل، هيء عشق آهي، چئي ٿو ان جو ڪو منهن مهاڙ، ڪو ان جو ڊيگهه ڪا ويڪر اها ڪانه ٿيندي آهي. هيء اهو ئي کيل، هيء هڪڙو کيل آهي، اهڙو کيل آهي، ڪور پروڙي ڪينڪي، ناتجربيڪار هن کي سمجهي ڪونه سگهندو. حوصلو حيرت جو آهي نه مٿي عام، سندي محبت مام، ڪور پروڙي ڪينڪي. حوصلو حيرت ۾، حيرت، تعجب، هڪڙي اهڙي شيء جيڪا انسان کي حيرت ۾ وجهي ڇڏي. چئي ٿو ان ۾ حوصلو، ان ۾ پنهنجا حواس برقرار رکڻ آهي نه مٿي عام يا عام تي ان جي معيار ڪانهي. سندي محبت مام، ڪور پروڙي ڪين رکي. هي محبت جو مام جيڪو ان جو راز جيڪو آهي اهو ڪور ناتجربيگار سمجهي ڪونه سگهندو. حوصلو حيرت ۾ وڃي ٿيو ويڇون، محبت جون ميڇون ڪور پروڙي ڪينڪي. حوصلو حيرت ۾، انهي تعجب ۾، حوصلو حواس پنهنجا برقرار رکڻ، وڃي ٿيو ويڇون، اهو حوصلو جيڪو آهي سو پريشان ٿي ويو آهي، حواس پنهنجا برقرار نه رکجي سگهيا آهن. هي حيرت هڪڙي اهڙي شيء آهي، صوفي دعا گهرندا آهن ته رب زدني حيرتا، الله سائين اسان جي حيرت ۾ اضافو ڪر، ڇو جو صوفين جو خيال اهو هوندو آهي ته حيرت ۾ ئي سڀ ڪجهه انهن کي ڄاڻ ٿي ملي ته هي ٿورو اهي خيال آهن. حوصلو حيرت ۾ وڃي ٿيو ويڇون، اهو حوصلو ان تعجب واري ماحول ۾ وڃي ٿيو ويڇون يعني پريشان ٿي پيو. محبت جون ميڇون، محبت جا اشارا، ڪور پروڙي ڪينڪي، اهو ناتجربيڪار ڪونه سمجهي سگهندو. حوصلو حيرت ۾ ڪري ڪونه درڪ، جو حسن سندو حق، ڪور پروڙي ڪينڪي. حوصلو حيرت ۾ ڪري ڪونه درڪ، اهو حوصلو حيرت ۾ تعجب واري شيء ۾ حوصلو بد حواس ڪري ڪونه درڪ، اهو ادراڪ جيڪو آهي سو اهو ڪو انهي کي سمجهي، ڪو ادراڪ وارو هوندو جيڪو انهي کي حوصلي کي برقرار رکي سگهندو. جو حسن سندو حق، ڪور پروڙي ڪينڪي. حسن جو قدر اهو ڇا آهي، اهو ڪور ناتجربيڪار پروڙي ڪونه سگهندو. حسن جو ته اهو حق آهي ته حسن کي ڏسي ماڻهو چريو ٿي پوي. هاڻ ڪو اهو ادراڪ هوندو جيڪو هن کي چري ٿيڻ کان بچائيندو، جيڪڏهن نه ته حق ته اهو آهي ته هو پنهنجو حوصلو برقرار رکي ڪونه سگهندو، حواس وڃائي ويهندو. حوصلو حيرت ۾ وڃي لڄاڻو، ويچارو ڪاڻو ڏسي ٿيو ڏسڻ کي. حوصلو حيرت ۾ وڃي لڄاڻو، اهو حوصلو حيرت ۾ تعجب ۾ وڃي لڄاڻو يعني شرمسار وڃي ٿيو. ويچارو ڪاڻو، هي ويچارو انڌو ڏسي ٿيو ڏسڻ کي، محبوب جي ديدار کي ڏسڻ کي ڏسي انڌو ٿي ويو. ڏسڻ ڏسين جي ته هما کي حق چئين. شارڪ، شڪ مني انڌا انهيء ڳالهه ۾. ڏسڻ ڏسين جي، جي تون ڏسڻ جو انهيء حق جي نگاهه سان جيڪڏهن ڏسين ته هما کي حق چئين، توکي سڀ ڪنهن ۾ حق نظر اچي، ان کي تون انهيء ڳالهه جي اعتراف ڪرين. شارڪ، اي شرڪ ڪندڙ! شڪ مني، گمان نه ڪر، انڌا انهيء ڳالهه ۾، اي انڌا انهيء ڳالهه ۾، انهيء ڳالهه ۾ تون ڪوبه شڪ نه ڪر. ٿڪ م رهج ٺنڀجي، ٺريء پاس ٺري، ٻيلين ساڻ ٻري، منهن پٽي مريج تون. ٿڪ م رهج ٺنڀجي، نااميد ٿي نه ٿيء، ٺنڀجي معنيٰ ساڻو ٿي، ٺريء پاس ٺري، انهيء ٿڌ جي پاسي ۾ ٺري معنيٰ ٿڌو ٿي. ٻيلين ساڻ ٻري، ساٿين سان گڏ ٻري، منهن پٽي مريج تون، آهوزاري ڪري مري وڃ. وائي، جيڏيون آئون ڪا پاڻ وهيڻي آهيان، ڪا مون سار لهي جا اي سرتيون، آئون ڪا پنهنجي وس ۾ آهيان، منهنجي تنهين سار سنڀال لهجو. جيڏانهن هلائينم سپرين، پير اوڏانهين پايان، جيڏانهن محبوب مون کي هلائين پيا، اوڏهين آئون هلان پيو. قلم ڪاتب هٿ ۾، آئون ڪا لکي مان لکيل آهيان، هي قلم لکڻ منهنجي نصيب لکڻ واري جي هٿ ۾ آهي، آئون ڪا لکي مان لکيل آهيان، مون کي ڪهڙي طاقت آهي هن لکيل مان ڪا ذري به آئون گهٽائي سگهان يا وڌائي سگهان. واڳ ڌڻن هٿ ۾، ڪيڏانهن ڪرهل ڪاهيان. منهنجي اٺ جي واڳ الله پاڪ جي هٿ ۾ آهي، آئون ڪيڏانهن ان کي ڪاهيان. وائي ٻي، ڏيرن مل ڏاڍائي، يا الاهي، آئون اسونهين اوتڙ آڏا. ڏيرن مل ڏاڍائي، هي سسئيء جي دانهن آهي ته منهنجي ڏيرن وٽ اصل جبر آهي. يا الاهي، اي الاهي، الله پاڪ، آئون اسونهين، آئون اڻ ڄاڻ، اوتڙ آڏا، اڳيان جيڪي آهن سي اڙانگا تڙ، ڏکيا معنيٰ سفر آهن. چوڻو چوڻڻ آيا، پکيئڙا پرڏيهي، هي پکيئڙا پرديسي، هن دنيا ۾ اچي اسين سڀ پرڏيهي پکي آهيون، جيڪي چوڻو چوڻڻ آيا آهيون، پنهنجو نصيب جا داڻا کائڻ آيا آهيون. سولي ڪرين سچا ڌڻي، اڳيان اونداهي، اي الله سائين سچا ڌڻي، جيڪا اڳيان اونداهي آهي، جيڪا قبر جي اونداهي آهي، انهي ۾ تون الله سائين سولي ڪجين، آساني ڪجين. آهي اڀاڳ ان کي، جنهين واٽ وڃائي. اهي جيڪي گمراهه ٿي ويا، اهي بدبخت چئبا. ري فضل رب جي، موران مار نه ڪائي، سواء رب جي فضل مهرباني جي ٻي اصل ڪا مار مدد ڪا به ڪانهي. آيا ملڪ الله جا، هئي هئي ڪندا هيڪائي، اي الله سائينء جا ملڪ ايندا، هئي هئي افسوس ڪندا هيڪائي، هڪ هيڪائي يعني فيصلو ڪندا. آئون سنڌي هو عربي، ڪيئن پروڙبي وائي، چئي ٿي آئون سنڌي آهيان، هو عربي ملائڪ عربي ڳالهائيندا، ڪيئن پروڙبي وائي، ڪيئن جيڪا اسان انهن جي ڳالهه سمجهبي. اصل عربي ۽ سنڌيء جي ڪانهي، اصل مسئلو آهي ته هو جيڪي سوال ڪندا انهن جا جواب آهن ڪونه. والله اعلم.